ما امیجن کنگا اے چیزاں تو گوشگا نا، لہتے مردم اللہ مارا شمارا شرکا چی۔ آمین، آمین، یار، باز مزنیں۔ ما ہمائی امیجن کنگا تو منا گوشے قصہ نا، من ہما مردمانی بارے پدا سوچگا کہ اے چیزا کنگا بھی، اور اگر ہمے حالت دان چو کہ تو گو اے دنیا چی برواں برباد۔ ہچ پش نہ کپی۔ اور تو گوشے لکم دینکم ولی دین، عیسیٰ وتی دین، موسیٰ وتی دین نا۔ اے مئے بلوچانی توکا چونی اے ڈائیلاگ سک مشہور ہے۔ عیسیٰ دین کجام ہے، موسیٰ دین کجام ہے، من جواب دے۔ مکند، من جواب دے۔ عیسیٰ دین کجام ہے؟ عیسیٰ رب کئیں؟ اللہ۔ موسیٰ رب کئیں؟ اللہ۔ اور چون عیسیٰ وتی دین، موسیٰ وتی دین و دین؟ اے ہمیں ایک ڈائیلاگ ہے، ما ہمیں ما ترا سوالا کم بلے سمجھنے کی کوشش جاتا اے طریقے در ما بلے مئے مہلوکانی توکا اے ڈائیلاگ ہستے، بچار رسول صلی اللہ علیہ وسلم گوشی، الانبیاء الاخوہ و دینہم واحد۔ بے شک۔ انبیاء درو براتاں، آیانی دین یکے۔ موسیٰ وتی دین، عیسیٰ۔ تو زانے اشی اے ہمیں ڈائیلاگ ءِ پشتا چچو خرابی اشی پشتا ہستے؟ من ترا مثال۔ انی جو اے من ڈائیلاگ جا عیسیٰ وتی دینا، موسیٰ وتی دینا، اے ڈائیلاگ جنگ اشی شر اے اگر مرد کسے اے طریقہ جنتی۔ من لوٹاں تو منا کلیئر بکن تاکہ اے دگہ رندے ما اے پیمیں مردمانا مثال مہ دیاں۔ من ترا گوشاں نا، عیسیٰ وتی دینا، موسیٰ وتی دینا ءِ پشتا خرابی چی اے؟ خرابی اشے کہ اگا عیسیٰ وتی دینا و موسیٰ وتی دینا، لکم دینکم ولی دین، اشی معنی ہمیشی۔ معنی نہ، یعنی مفہوم مردم کنن۔ پدا ہمیں پیم ترا گو لکم دینکم ولی دین۔ لکم دینکم ولی دین۔ عیسیٰ وتی دینا، موسیٰ وتی دینا۔ اگا عیسیٰ وتی دین اور موسیٰ وتی دین، اشی دینا کار نے، آئی دینا کار نے، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتک پرچہ دین، شریعت، توحید، رسالت، آخرت، نماز، عبادت، شما عیسیٰ دین سرا ہمودا بیتا، شما ابراہیم دین سرا ہمودا بیتا، شما موسیٰ دین سرا شما ہمودا بیتا۔ یعنی انبیاء یا جو اتکگاں بیتگاں ہما کار واسطہ، ای مثال مطابق جو کہ پٹ نہیں، ای آیت سرا انچو مردم ای قولا گوشاں، یعنی اشی مطابق آیاں ای آیت مخالفت کتا، جو کہ چون نہیں۔ چون نہیں، صح۔ چون نہیں۔ اللہ سبحانہ و تعالی ہر یک انبیاء اور رسول رسالت داتگاں اور راہ داتگاں، اور درستینانی رسالہ یک بیتا۔ ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ گوشی، ما ہرچ امت ءِ، ہرچ قوم ءِ واسطہ جو استے مردم رسول انبیاء دیم داتا۔ چی چیز ءِ واسطہ؟ ان اعبدوا اللہ، یک تہنا اللہ سبحانہ تعالی عبادت بکن، واجتنبوا الطاغوت، اور طاغوت ءَ چی دیر ببن۔ اے آیانی کار بیتا۔ اور رسول صلی اللہ علیہ وسلم کار۔ طاغوت یعنی بت پرستی۔ طاغوت توکا بت پرستی کہتے گو۔ طاغوت چونے ابن القیم یا شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ وشیں اشی ڈیفینیشن کاں، شی ہر آ چیز جو اللہ سبحانہ و تعالی چی ابید کی ادر طاغوت۔ بلے آئیے کہ عبادت کنگ بیگئیں، آئیے کہ تعظیم کنگ بیگئیں، چہ اللہ مقابلہ یا اللہ چی گیشتر، اے طاغوت۔ تو انبیائنی کار، یا ایھا الرسول بلغ ما انزل الیک، یا رسول ما ہرچی تی سرا نازل کتا چہ مردماں حال بدے۔ اگر رسول صلی اللہ علیہ وسلم کرا ہمیں بیتی عیسیٰ وتی دینا، موسیٰ وتی دینا، من چیا بلغ بکناں؟ اے کانسیپٹ جند چونیا غلطے۔ کانسیپٹ ہم غلطے، اے قول ہم غلطے۔ عیسیٰ وتی دین، موسیٰ وتی دین، دوئینانی دین یکے۔ دوئیں مسلمان بیتگا، دوئینانی رب یک اللہ ہیں۔ تو اشانی الگ دینے نہیں۔ مہربانی سلمان جان، تو منا کلیئرٹی دائے اے چیزے بارے تاکہ من دگہ پرے مگوشانی۔ اور ہر چی پیم گوشتی کوشش بکا، اے پیمیں قول مگوشتی۔